لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر ويقيمون الصلاة ويؤتون الزكاة ويطيعون الله ورسوله أولئك سيرحمهم الله إن الله عزيز حكيم. صدق الله مولانا العلي العظيم. مسلمان ڀائرو، الله جي پاڪ ڪلام جا توبه سورت جي هڪ آيت توهان جي سامهون هن فقير تلاوت ڪئي. ان قرآني آيت جي اندر الله جو فرمان آ، والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض. مؤمن مرد سرتيون ۽ سهيليون آهن. اهو انهن جو اسلامي، ديني، قرآني ۽ روحاني رشتو آ. سبحان الله سبحان الله. هڪڙو مسلمان مرد ٻئي مسلمان جو دوست هوندو. هڪڙو مؤمن ٻئي مؤمن جو مددگار هوندو، ساٿي هوندو، ساجهي هوندو، يار هوندو. اسان ايمان آندو آ الله تي، اسان مرشد مڃيو آ قرآن کي. سبحان الله سبحان الله. قرآن ڇا ٿو سيکاري، مديني وارو مير ڇا ٿو سمجهائي ۽ الله جو فرمان ڪهڙو آ. رب ٿو فرمائي ته والمؤمنون والمؤمنات بعضهم اولياء بعض، مؤمن مؤمنن جا يار، مؤمنياڻيون مؤمنياڻين جون مددگار. سبحان الله سبحان. هڪ ٻئي جا همدرد هوندا، هڪ ٻئي سان ساٿي هوندا، ڏک ڀائي هوندا، حال ڀائي هوندا. اهو ايمان جي نشاني آ، مؤمن هجڻ جي علامت آ. سبحان الله. واٽ وٺيون پيو وڃي نه، ڪنهن مؤمن کي ڪنڊو لڳي پوي ته ائين سمجهي انهي کي نه لڳو آ ڄڻ ڪنڊو مون کي لڳو آ. اهو ايمان آ. ۽ ڪو اسڪوٽر تئون ترڪي پيو، اسڪوٽر ان جو ڪريو وڃي، اي سٺو ٿيو ڌڪ آيس. سمجهي ته هن جي اندر ۾ ايمان ڪونهي، سمجهي ته هن جي من ۾ مؤمن ناهي، جيڪڏهن مؤمن هجي ها ته ان کي ٻئي مؤمن جو ڏک خوشي نه ڏي ها، بلڪ ان کي ڏک ۽ صدمو پهچائي ها، جيئن پنهنجي ٻچي کي ڌڪ لڳي ته پيء کي دل ۾ ڌڪ لڳي ويندو آهي، منهنجي ٻچي کي تڪليف ٿي آ، ائين هر مؤمن ٻئي مؤمن جي لاء ائين همدرد هوندو، هر مؤمنياڻي ٻي مؤمنياڻي جي لاء ائين همدرد هوندي. ابا ڳالهه سمجهه ۾ آيو؟ جي بس هاڻي اهي قرآن جا اکر سامهون رکي ۽ هر ڪو پنهنجي جيء تي هينئين تي هٿ رکي ته مان ڪيترو مؤمن آهيان. اهو آئينو آهي. هر ڪو پنهنجو منهن ڏسي ته توکي پنهنجي ڀائرن سان، مسلمانن سان ڪيتري همدردي آ، ڪيتري خيرخواهي آ، ڪيترو تون ٻين جو مددگار آهين. مٺا! جيڪڏهن ڪو مؤمن ۽ ٻئي مؤمن جو همدرد نه هجي، هڏ ڏوکي نه هجي، غم ڀائي نه هجي، ڏک ڀائي نه هجي، حال ڀائي نه هجي ته پوء اهو مؤمن. جڏهن مؤمن مؤمن جو مددگار هوندو، ساٿي ۽ ساجهي هوندو ته پوء ڇا ڪندو؟ انهي همدردي جو رنگ ڪهڙو هوندو؟ قرآن ٿو فرمائي، يأمرون بالمعروف وينهون عن المنڪر، مؤمن مؤمن کي چڱائي جو حڪم ڏيندو، برائي کان روڪيندو. اها همدردي جي پهرين نشاني آهي، دوستي جي پهرين علامت آهي. جيڪڏهن تنهنجي ڀاء کي ڏسين برو ڪم ٿو ڪري، ڪنهن مؤمن کي ڏسين کڏ ۾ ٿو ڪري، وڃي ٻانهن مان هٿ وجهي ابا اهو کڏو اٿئي ڪري پوندين، هيڏي ٿي، هي رستو هيڏي آهي. اهو ايمان آهي. نيڪي جو امر ڪري، چڱي ڳالهه چئي، پٽ نماز پڙهه، ڀائو نماز پڙهه، ادا نماز پڙهه، ادا چوري نه ڪر، ادا زنا نه ڪر، ادا شراب نه پي، ادا گناهه جا ڪم نه ڪر، ٻئي کي چڱائي چوي اهو ايمان آهي. ٻئي کي برائي کان روڪي، چوري نه ڪر، زنا نه ڪر، شراب نه پي، نشو نه ڪر، اهو چوڻ اها به ايمان جي نشاني آهي. يعني پاڻ وڃي ڄاڻي هر ڪو پنهنجي کڏ ڀريندو منهنجو ڇا وڃي مومن ناهي. همراهه ڀاڄائي پنهنجي کي چيو ته ادي نماز پڙهه. چي ڇو نماز پڙهان منهنجي مرضي آ. هر ڪا ٻڪري پنهنجي پائي ٻڌبي. پڙهان ته پنهنجي لاء نه پڙهان پنهنجي لاء تو ڇو مغز کاڌو آ. همراهه جو ويو ٻاهر ڪا مئل ٻڪري ڏٺئي. اها ڍونڍ مردار پيو هجي اهو کڻي ان کي رسي ٻڌي ان ڀاڄائي جي کٽ جي پائي ۾ ٻڌي ڇڏي. ۽ جو ڌپ ٿي بدبوء ٿي. ڀاڄائي جو ڏٺو اٿي ننڊ منجهان بدبوء چي هي ڇا جي بدبوء آ؟ چي ڀاڄائي تون چوندي آهين ته هر ڪا ٻڪري پائي پنهنجي ٻڌبي آ ته ٻڪري پنهنجي پائي ٻڌل آ توکي ڇا ٿو ٿئي؟ هي پائي ته پنهنجي ٻڌل آ پر منهنجو دماغ ڦري ويو هن بدبوء جي ڪري مون کي تڪليف پهتي آ. جي ها جيڪڏهن ڪو پنهنجو رشتيدار عزيز مؤمن گناهه ڪري ان جي پاسي ۾ ٻيو مؤمن هجي ته ان کي به ائين تڪليف ٿيندي آ جيئن هينئر توکي ڍونڍ کان تڪليف. پٽ ڳالهه سمجهو ٿا نه؟ تنهنجو پٽ نماز نه پڙهي، تنهنجو ڀاء نماز نه پڙهي، تنهنجي زال نماز نه پڙهي، تون حق به نه چئينس، سچ به نه چئينس، گهر واري کي ڊڄين ٿو ته متان ماني نه ڏي. جي؟ پيء کي نٿو چوين، ڀاء کي نٿو چوين، پنهنجا مفاد ٿو ڏسين متان تعلقات خراب ٿي وڃن، نماز جو چوانس متان ڪاوڙجي وڃي هليو، نه مٺا تنهنجو حق آ اسلام جي ناتي مؤمن هجڻ جي ناتي يأمرون بالمعروف نيڪين جو حڪم ڏيو، چڱاين جون ڳالهيون چوندا رهو، ڪو مڃي يا نه مڃي پر تون ته چئيس. وينهون عن المنڪر برائي کان روڪيو، گندائي کان روڪيو، اهو ڪم سٺو ناهي، ابا هي ڪم چڱو ناهي، ائين نه ڪر، ادي ائين نه ڪر، ڀيڻ ائين نه ڪر، ماسي، چاچي، مامي ائين نه ڪر، مائي جو ڪم آ ٻي کي سچ حق چوي، مرد جو ڪم آ، مؤمن جو ڪم آ ٻي کي حق سچ چوي، اها مؤمن هجڻ جي نشاني آ. سبحان الله سبحان الله. توهان ڳالهه سمجهي الائي نه سمجهي؟ سبحان الله جي عمل به ڪندؤ يا رڳي ٻڌندؤ؟ ٻٽن هٿ کنيو آ ته عمل ڪندا. ٻين جو شايد نيت ۾ ڪو رولو آ. چئو ته عمل ڪنداسين. ۽ مؤمن اهو آ، قرآن ٿو فرمائي ويقيمون الصلوة مؤمن اهي هن جيڪي نماز قائم رکندا آهن. ويؤتون الزڪوة ۽ مالدار آهن ته زڪوات ڏيندا، ويطيعون الله ورسوله مؤمن اهي آهن جيڪي الله جو چيو مڃندا، الله جي رسول جو چيو مڃندا. اولئڪ سيرحمهم الله اهي ئي ماڻهو اٿو جلد الله هنن تي پنهنجي ٻاجهه فرمائي ڇڏيندو، جلد هنن جي مٿان ڪڪر ڪرم جا وسائي ڇڏيندو. ان الله عزيز حڪيم بيشڪ الله تعالي غالب آ، وڏي حڪمت وارو رب آ، اهو رب انهن مؤمنن تي ضرور راضي ٿيندو، ضرور مهرباني ڪندو جيڪي اهي خوبيون پاڻ جي اندر پيدا ڪندا. پوء اڳتي الله ٿو فرمائي ته وعد الله المؤمنين والمؤمنات مؤمن مردن سان ۽ مؤمنياڻين عورتن سان الله جو وعدو آهي. الله جو الله جو وعدو آهي. ڪهڙو وعدو آهي؟ جنات بهشت ڏيندس. تجري من تحتها الانهار جن جي هيٺان کان نهرون ٿيون وهن پيون، کير جون نهرون، ماکي جون نهرون، شرابن طهورا جون نهرون ٿيون وهن پيون، اهي نهرون جنهن جنت ۾ جن باغن ۾ وهن ٿيون، انهن جو وعدو آ الله جي ذات ڪري ڇڏيو انهن مؤمنن سان جيڪي ٻين کي چڱائي چوندا، برائي کان روڪيندا، نماز پڙهندا، زڪوات ڏيندا، الله جو چيو مڃندا، الله جي رسول جو چيو مڃندا، انهن سان الله جو وعدو آ، قرآن ۾ رب لکي پنهنجو وعدو ڏئي ڇڏيو. ان الله لا يخلف الميعاد الله پنهنجي وعدي جي ڀڃڪڙي نه ڪندو آ، رب جو وعدو سچو. چئو الله جو وعدو. ماڻهو وعدو ڪندا هڪڙي ڏينهن ڪندا ٻئي ڏينهن ڦري ويندا پر الله جو وعدو قيامت تائين سچو قائم ۽ دائم هوندو. او مٺا! پوء الله فرمايو ته اهي جنت جا باغ انهن کي ڏيندس، انهن جو منهنجو رب جو وعدو آهي انهن سان، جن جي هيٺان کان نهرون ٿيون وهن، ومساڪن طيبة في جنات عدن ۽ پاڪيزه جايون. دل لڀائيندڙ، من کي وڻندڙ جنت جا محل انهن جي لاء مون رب ٺاهي ڇڏيا آهن. عدن واري جنت جي اندر ورضوان من الله اڪبر ۽ وڏي ڳالهه اها آهي ته الله انهن مؤمنن مؤمنياڻين سان راضي هوندو. چئو الله انهن سان ڳالهايو الله انهن سان. جنهن سان رب راضي ٿي وڃي ٻيو ڇا کپي؟ جي دنيا چوي ٿي الله راضي ٿئي، رب فرمائي ٿو مان مؤمنن سان راضي ٿيندس جيڪي ٻين کي چڱائي چوندا، برائي کان روڪيندا، نماز قائم ڪندا ۽ روزا رکندا ۽ جيڪي الله جو چيو مڃندا، الله جي رسول جو چيو مڃندا، انهن مؤمنن سان منهنجو وعدو آ جنت به ڏيندوسان ۽ مان رب انهن تي راضي هوندس. سبحان الله سبحان الله. خدا ڄاڻي ان ٻن آيتن جي اندر سڄو دين سمايل. جيڏهن انهن ٻن آيتن تي عمل ڪري وجهين نه خدا جو قسم آ تنهنجي لاء جنت جا در کلي ويندا. سبحان الله. صلي الله عليك يا رسول الله. صلي الله عليك يا. پهرين ڳالهه ايمان جي نشاني آ. جو مؤمنن جو همدرد ٿي، هڏ ڏوکي ٿي، خير خواهه ٿي، ڪنهن جي لاء ڀلائي چاهه، ڪنهن جي لاء ڀلائي سوچ، ڪنهن جو مددگار بڻجي وڃ، اها سچي مؤمن جي نشاني آهي. چئو الله الله. هي تو الله جو قرآن ٻڌو، وري منهنجي مٺي محمد مير جو فرمان ٻڌ. ٻڌندؤ؟ نبي سهڻي جو فرمان ٻڌندؤ؟ سائين فرمائن ٿا لا تقاطعوا ولا تدابروا هڪ ٻئي کان ڇنو نه، هڪ ٻئي کي پٺي نه ڏيو، ولا تباغضوا هڪ ٻئي سان بغض نه رکو، ولا تحاسدوا هڪ ٻئي سان حسد نه رکو، وڪونوا عباد الله اخوانا اي مؤمنو توهان سڀئي هڪ ٻئي ۾ ڀاء بڻجي وڃو. سبحان الله. ائين نه چئو هي مهرو آهي، گبول آهي، پتافي آهي. چئو ته اسين سڀ ڀائر آهيون. ڳالهايو اسين سڀ. ڀائر آهيون. ڪونو عباد الله اخوانا هڙئي مؤمن پاڻ ۾ ڀائر آهيو. اڄ ته هتي ويٺي ويٺي هڪ ٻئي ۾ هٿ هٿ ۾ ملايو ۽ چئو ته اسان پاڻ ۾ ڀائر آهيون. الله الله. هٿ هٿ ۾ مٿي مٿي هٿ کڻو. چئو اسان پاڻ ۾ ڀائر آهيون. هاڻي هي آ مڱڻهار، هي آ ڊول، ڊول آ هو مڱڻهار، هو ڪير آ؟ جي پتافي. ٽئي ڄڻا گڏ ويٺا آهن، ٽنهي هٿ هٿ ۾ ڏنا آهن، چوندا اسان ڀائر آهيون پاڻ ۾. سبحان الله. هڙئي رڳي هتي ڪرم آباد ۾ نه پر موٽي وڃو، خانڳڙهه ۾ هجو، گهوٽڪي ۾ هجو، توهان ميرپور ماٿيلي ۾ هجو، پر هر مومن پاڻ ۾. ڀائر ڀائر سبحان الله. ها سبحان الله هي مڱڻهار منهنجو ڀاء آ. اسان پاڻ ۾ ڀائر آهيون توهان منهنجا ڀاء آهيو مان توهان جو ڀاء آهيان. ڇا منهنجي ڀائپي توهان کي نٿي وڻي؟ چئو. خدا ڄاڻي. جيڪو هٿ هٿ ۾ ملايو اٿئي اهو قيامت جي ڏهاڙي به رشتو قائم هوندو. سبحان الله. سائين فرمايو ته هڪڙو مؤمن جڏهن رب ان کي فرمائيندو هل جنت ڏي، عرض ڪندو مولا ائين ڪيئن وڃان منهنجو ڀاء هيو جنهن سان هٿ هٿ ۾ ملايو هيو. سبحان الله. منهنجا مولا ان کي به مون سان گڏاء ته اسين گڏجي جنت ڏي وڃون. الله ڪندو هن ساري جلسي وارن جا هٿ هٿ ۾ مليل هوندا جڏهن قيامت جي ڏهاڙي اٿنداسين نه الله فرمائيندو وامتازوا اليوم ايها المجرمون اي مجرمو ڏوهاريو پري ٿي وڃو هٽي وڃو منهنجي نيڪن کان پري ٿي وڃو جدا ٿي وڃو پر مؤمن چوندا مالڪ اسان ته پنهنجا پاڻ ۾ ڀائر آهيون، اسان دنيا ۾ ڀائپي جوڙي هئي، اسان ڪيئن جدا ٿينداسين، نه دنيا ۾ جدا ٿياسين نه هتي جدا ٿيڻ چاهيون ٿا. رب فرمائيندو هاڻي اهي هٿ هٿن ۾ ملايون هلو سڀئي جنت ۾. سبحان الله سبحان الله بيشڪ. منهنجا پرين جيڪو اڄ هٿ ملايو اٿئي نه اهو انشاء الله قيامت ۾ توکي ڇڏائيندو. صلي الله عليڪ يا رسول الله. لا يحل لمسلم ان يهجر اخاه فوق ثلاث مديني وارو سائين ٿو فرمائي ڪنهن مؤمن جي لاء حلال ناهي ڪنهن مؤمن جي لاء جائز ناهي جو ٽي ڏينهن پنهنجي ڀاء کان جدائي ڪري. ٽي ڏينهن گذري وڃن سلام ڪلام بند. ادا ڇا آهي جي اسان پاڻ ۾ نه ڳالهائيندا آهيون. ٽي ڏينهن گذري ويا پاڻ ۾ نه ٿا ڳالهائين. مؤمن کي جائز ئي ناهي حلال ئي ناهي. مؤمن اگر هڪڙو رسي به پئي نه ٻيو هلي وڃي چوندو آ خوش آهين ٺيڪ آهين مان تنهنجي تڏي تي آيو آهيان. اها آهي قرآن جي تعليم اها آهي مصطفيٰ ڪريم جي تعليم. ها. چئو صلي الله عليڪ يا رسول الله. سائين فرمائن ٿا، مؤمن کي جائز ناهي جو ٻه ڄڻا اچن آمهون سامهون ٿين، هڪڙو هيڏي منهن ڪري هليو وڃي، ٻيو وري هيڏي منهن ڪري هليو وڃي، ائين جائز ناهي. ائين جائز ناهي جو هيئن اچن، رستي کان آمهون سامهون اچن، هي هيڏي منهن ڪري، هو هوڏي منهن ڪري، ادا اسان پاڻ ۾ ٺهندا ناهيون، ادا اسان پاڻ ۾ ڳالهائيندا ناهيون، ائين جائز ناهي. سائين فرمائن ٿا، خيرهم الذي يبدأ بالسلام، انهن ٻنهي مان ڀلو اهو آهي جيڪو پهريون سلام ڪري. سبحان الله سبحان الله. هو رٺل آ نه. منهن پري ڪئي، تون چيس السلام عليڪم. سبحان الله. ڇا چونديس؟ السلام عليڪم. سائين فرمايو، جيڪو اول سلام ڪري اهو هن ٻئي کان ڀلو آ. ۽ مديني واري فرمايو، والذي يبدأ بالسلام يسبق الي الجنة جيڪو اول سلام ڪندو اهو اول جنت ۾ ويندو. سبحان الله سبحان الله. ٻه ڳالهيون آهن، سلام اول ڪري، پهرين ڳالهه آ ته ان کي جنت جي وڃڻ جي گرنٽي ملي وئي، محمد مير ضامن ٿي ويو. جيڪو رٺل هجي، ڪاوڙيل هجي، اچي وڃي نه سامهون چئيس، ڇا چونديس؟ مديني واري سائين فرمايو، صحيح بخاري ۾، صحيح مسلم ۾، ترمذي ۾، ابو دائود ۾ روايت آ، آقا ڪريم جو پيارو صحابي، حضور جو ميزبان حضرت ابو ايوب انصاري ٿو روايت ڪري. سبحان الله. حضرت ابو ايوب انصاري منهنجو ڏاڏو آ. سبحان الله. منهنجو خاندان ۾ ڏاڏو آ ۽ مان هاڻي ترڪيه ويو هوس 15 ڏينهن حضرت ابو ايوب انصاري جي در تي وڃي مهماني هن جي. سبحان الله. سبحان الله حضرت ابو ايوب انصاري ٿو روايت ڪري، لا يحل لمسلم ان يهجر اخاه فوق ثلاث ليال مديني واري سائين فرمايو ته مؤمن کي حلال ناهي جو ٽي ڏينهن پنهنجي ڀاء سان ڳالهائڻ ٻولهائڻ بند ڪري جو پاڻ ۾ گڏجن ته هو منهن هوڏي ڪري هو منهن هوڏي ڪري. ائين جائز ناهي پر انهن ٻنهي مان ڀلو اهو آهي جيڪو پهريون السلام پڙهي. سبحان الله. ڳالهه سمجهه ۾ آيو؟ سبحان الله. سائين فرمايو، فمن هجر فوق ثلاث فمات دخل النار جيڪو ٽي ڏينهن ڀاء سان نه ڳالهايائين، ٽي ڏينهن مسلمان سان سلام ڪلام بند ڪيائين، مري ويو، رٺو ئي مري ويو، دخل النار اهو جهنم ۾ داخل ٿيندو. اهو دوزخ ۾ پوندو. اهو دوزخي آ، محمد مير جو فرمان آ. ها ٿورڙي رنجش جي ڪري توهان سالن جا سال رٺا ويٺا آهيو ۽ نتيجو ڇا ٿو نڪري؟ صرف ٽي ڏينهن نه ٿو ڳالهائي جهنم ۾ ويندو. پنهنجي آخرت جو ڪو فڪر آهي يا ناهي؟ آخرت جو فڪر آهي يا ناهي؟ جنهن کي فڪر آهي اهو پنهنجي دل مان ڪينو، ڪدورت، ڪاوڙ، غصو ڪڍي ۽ رٺلن کي وڃي پرچائي. ڪي ڳالهه وڻي الائي نه وڻي؟ ٻروچ ڪو ضد به وڏو آ. ٻروچن جو ضد. سنڌي به گهٽ ڪونهن. نالو ٻروچن جو بدنام آ باقي سنڌي به ضد ۾ گهٽ ڪونهن. او ويٺا مديني واري سائين فرمايو ته جيڪو مسلمان پاڻ ۾ سلام ۽ ڪلام بند ٿو ڪري، من هجر اخاه سنة فهو ڪسفڪ دمه، جيڪو سال پورو نه ٿو ڳالهائي، اهو ان کي اڦٽ مارڻ واري جي ڏوهه ۾ برابر آهي. ڪنهن کي بندوق کڻي ماري، ڪلاشنڪوف کڻي بسٽ هڻي ماري وجهي، قاتل آ. ڏوهي آ، خوني ماڻهو آ. سائين فرمايو جيڪو سال ڪنهن سان نه ٿو ڳالهائي ان جو ڏوهه به خوني ماڻهو جيترو ئي آ. منهنجي ڪريم مديني واري سائين فرمايو، چئو صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا. اڃا محبت سان صلّي اللّٰه عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجي سهڻي حبيب فرمايو، صحيح مسلم ۾ حديث آ. تفتح ابواب الجنة يوم الاثنين والخميس سومر جو ڏينهن ۽ خميس جو ڏينهن جنت جا در کلي ويندا آهن. رمضان جي ڳالهه ناهي، هي محرم جي ڳالهه ناهي. شعبان يا ٻئي ڪنهن خاص مهيني جي ڳالهه ناهي، هر سومر هر خميس ڪهڙو به مهينو هجي. سبحان الله. هر سومر تي تفتح ابواب الجنت جنت جا دروازا کلندا آهن، يوم الاثنين سومر جو ڏينهن، والخميس خميس جو ڏينهن، فيغفر لڪل عبد پوء الله تعالي هر ٻانهي کي بخشيندو آ، هر ماڻهو کي معافي ڏيندو آ، لا يشرڪ بالله شيئا جيڪو الله سان شرڪ نه ٿو ڪري، هر مؤمن کي جيڪو شرڪ ڪندڙ ناهي سومر ۽ خميس تي رب بخشي ڇڏيندو آ، الا رجل ڪان بينه وبين اخيه شحناء. پر ٻن ماڻهن کي رب نٿو بخشي. اهي ٻه ڄڻا جيڪي پاڻ ۾ ڪاوڙيل آهن، رٺا ويٺا آهن، دل ۾ ڪينو ۽ ڪاوڙ ۽ ڪدورت رکي پئي آ، انهن ٻنهي کي الله تعاليٰ سومر تي ٻين سڀني کي بخشي ٿو، خميس تي هڙني کي بخشي ٿو، پر هي جيڪي رٺا ويٺا آهن نه، ڪاوڙيا ويٺا آهن نه. ماين کي ته ڪاوڙ سوائي آ. امڙيون ڀينرون توهان به ٻڌو. عورت ڪاوڙ سوائي جلدي ايندي آ وري لهندي دير سان. سال ٿي ويا مائي جي ڪاوڙ نٿي لهي اڄ. مديني واري سائين فرمايو ته ڀلو انسان اهو آ جنهن کي دير سان ڪاوڙ اچي ۽ جلدي لهي وڃي. بڇڙو ماڻهو اهو آ جنهن کي جلدي ڪاوڙ اچي ۽ دير سان لهي. ڪاوڙ ائين چپ تي رکي اٿس. منٽ ۾ اچي وئي. وري لهڻ جي لاء هل سهي ڇهه مهينا 12 مهينا ڪاوڙ مڙس جي لهي ئي نٿي. اسان جي علائقي ۾ هڪڙو وڏيرو وڏيرو پيو اچي. وڏيرو صاحب. اڳيون هڪڙو ماڻهو اچي پيو ان جي راڄ جو ڦري مٿي تي کنيون پيو اچي گاهه جي ڦري. وڏيري هيئن پاسي سان گذري ويو. هن کي گاهه جي ڀري مٿي تي هئي. ٻئي ڏينهن تي گهرايائينس. چيائين، مان ڪلهه هتون لنگهيس پئي، مون کي سلام ڇو نه ڪيئي؟ چيائين، منهنجي مٿي تي ڀري هئي، بار هيو، ٻئي هٿ انهي ۾ هيا، مان مجبور هيس. چي، تون ڀلي هڪڙو هٿ ڀري ۾ رکين ها، مون کي هيئن سلام ڪرين ها نه، ڇو نه مون کي سلام ڪيئي؟ وڏيرو ڪاوڙجي ويو. سائين وقت گذري ويو، ان کان ڳالهه ئي وسري وئي. پاڙي اوڙي ۾ ڪو خون ٿيو، پوليس کي وڏيري فون ڪئي ته فلاڻي ماڻهو جو نالو ڏئي ڇڏيو، ان جي سلام نه ڪيو هن. خون جي ڏوهه ۾ ان مسڪين ماڻهو کي بنا سبب جي خون جي ڏوهه ۾ ڏياري ڇڏي، پوليس به وڏيرن جي پٺيان. وڏيرا صاحب مرڻو ڪونه اٿئي، الله جي واحد القهار ڪورٽ ۾ پيش ٿيڻو نه اٿئي، سالن جا سال بغض سيني ۾ رکيو آ، سالن جا سال صرف سلام نه ڪيئي ۽ هن جي زندگي برباد پيو ڪري، خون جي ڏوهه ۾ پيو ان کي ڏئي. آهي اسان جي ماحول ۾ ائين يا ڪونهي؟ سال ٿي ويا ڪاوڙ لڪايون رکيون ويٺو آ. موقعو اچي ته پوء پلاند وٺندس. پٽ ائين ڪافر ٿي سگهن ٿا، منافق ٿي سگهن ٿا، بي دين ٿي سگهن ٿا، مؤمن ائين نه هوندو آ، مصطفيٰ جو عاشق ائين نه هوندو آ، ايمان اهو آ جو ڪاوڙ آئي ڪڍي ڇڏيندو، اڳيون آيو ته سلام ڪري چوندو السلام عليڪم منهنجي ڪاوڙ ختم. سبحان الله سبحان الله. ها؟ گهٽ ۾ گهٽ جيڪي ڪرمي ٿا سڏايو نه، سي ته منهنجي ڳالهه مڃو. هي منهنجي ڳالهه ته ڪونهي، منهنجي نبيء سهڻي جي ڳالهه آهي. سڀني مصطفيٰ جو ڪلمو پڙهيو آهي. ڪهڙي به پير جا مريد آهيو، ڪهڙي به سلسلي سان وابسته آهيو، پر محمد مير ته سڀني جو مرشد آهي نه. مديني واري جو فرمان ته سڀني کي مڃڻو آهي نه. ها؟ سرڪار فرمايو ته يطلع الله الي جميع خلقه ليلة النصف من شعبان جڏهن پندرهين شعبان جي رات ايندي آ. سبحان الله. ماشاءالله اڄ ٻارهين آ باقي وچ ۾ ٻه ٽي ڏينهن آهن ۽ پوء پندرهين اچي پئي ٿي. بخشش جي رات، رحمت جي رات، الله جي عطائن جي رات، رب جي خزانن جي ونڊجڻ جي رات، مؤمنن جي لاء بخشش جي رات. ونڊ ۽ وراثت جي رات، ان رات ۾ لک پڙهه پوري سال جي ٿيندي آ، هيل ڪهڙا ڪهڙا حج تي ويندا، لسٽ پندرهين جي رات لکبي آ. هيل ڪهڙا ڪهڙا مديني جو ديدار ڪندا، لسٽ پندرهين جي رات لکبي آ. ڪهڙن کي پٽ ڄمندا، ڪهڙن کي نياڻيون ڄمنديون، ڪهڙن کي خوشي ملندي، ڪهڙن کي غم ملندو، ڪهڙا جنتي ٿيندا، ڪهڙا جهنم جو ٻارڻ بڻجندا، پندرهين جي رات مقدر ۽ فيصلا لکيا ويندا آهن. سائين فرمايو ته ان رات ۾ الله پنهنجي ٻانهن ڏي نهاريندو آهي. شفقت واري نظر سان نهاريندو آهي. فيغفر لجميع خلقه پوء الله تعالي پنهنجي ساري مخلوق کي بخشي ڇڏيندو، هڙني کي معافي ڏيندو، هڙني جي بخشش ڪندو. الا لمشرڪ پر جيڪو الله سان شرڪ ڪرڻ وارو آهي پندرهين جي رات رب ان کي نهاريندو ئي نه. او مشاهد يا اهو ماڻهو جيڪو دل ۾ ڪينو رکيون، ڪاوڙ رکيون، رٺو ويٺو آ، انهي ماڻهو ڏي الله نهاريندو ئي نه. ها مٺا هيڏي ڀلي رات اچي، معافيون پيون ملن، رحمتون پيون وسن ۽ ٻانهن جا گناهه پيا ڌوپن، پر ايڏي رحمت جي درياء مان به هڪڙو بدبخت اڃو رهجي وڃي، ڍڪ نه نصيب ٿئيس، قطرو نه نصيب ٿئيس، اهو ئي اهو ماڻهو آهي جيڪو رٺو ويٺو آهي، ڪاوڙيو ويٺو آهي. پٽ انهي ڪاوڙ جو ڪهڙو توکي فائدو مليو آهي، ڪهڙو فائدو ملندو؟ صرف ضد آ، هٺ آ، انا آهي، نفس آ، مان، مان گهٽ ڪيئن ٿيان، مان هيٺ ڪيئن ٿيان، مان سلام ڪيئن ڪيان، اها مان ماڻهن کي ماري ٿي وجهي. چئو صلي الله عليڪ يا وسلم عليڪ يا حبيب الله صلي الله اها رحمت واري رات آ ٿيندي برڪت جي برسات آ اها رحمت واري ٿيندي برڪت جي برسات آ الله ٿو عرض اگهائي سڀ دل جون مرادون پڄائي الله ٿو عرض اگهائي سڀ دل جون مرادون پڄائي اها پياري شب برات آ. ايندي برڪت جي برسات آ. اها رحمت واري رات آ. اما عائشه صديقه سائڻ مومنن جي ماء، مصطفيٰ جي راڻي، ابوبڪر جي نياڻي، سيده سائڻ ٿي روايت ڪري ته پندرهين شعبان جي رات هئي، منهنجو گهوٽ محمد ڪريم منهنجي حجري ۾ آيا. آئون ستيس، محبوب به ليٽيا، منهنجي اک لڳي وئي، اڃا جو اک کلي ته ڏسان منهنجو پنهل ڪونهي، منهنجو بستر خالي آ. امان فرمايو مون کي خيال آيو متان حضور ڪنهن ٻي بي بي جي حجري ڏي ويا هجن. امان فرمايو مون هڙ ئي حجرا جاچيا، مسجد نبوي ڳولي، پر مون کي منهنجو گهوٽ محمد مير نظر نه آيو. امان فرمايو ڳوليندي ڳوليندي جنت البقيع جي قبرستان ۾ وڃان، ڇا ڏسان ته لڄپال نبي جا دعا جا هٿ کڄا پيا، اکين مان لڙڪ وهن ٿا پيا. حضور جي روئڻ جو آواز پئي ٻڌان، منهنجا مولا مؤمنن کي معاف ڪجانء، مؤمنياڻين کي معاف ڪجانء، شهيدن کي معاف ڪجانء، منهنجي جيئرن امتين کي معاف ڪجانء، جيڪي مري ويا انهن کي معاف ڪجانء، منهنجا مولا جيڪا منهنجي امت اڳتي اچڻ واري آهي انهن کي معاف ڪجانء. الله سبحان او مٺا جڏهن اهي راتيون اچن اسان غافل ننڊ ۾ سمهي پئون پر اسان جو پنهل روئي اسان جي لاء دعائون پيو گهري. تنهنجا ٿورا مدني لاهڻ کان لنگهي ويا تنهنجا گڻ ۽ ڳالهيون ڳڻڻ کان لنگهي ويا تنهنجا ٿورا مدني لهڻ کان لنگهي ويا. منهنجا دوستو! ان ڀلاري رات ۾ منهنجا سهڻا حبيب آرامي نه هيا، پر جنت البقيع جي قبرستان ۾ پنهنجي امت جي لاء دعا جا ٻڪ جهليون بيٺا هيا. الله ڪري شل ان دعا جو حصو اسان کي به ملي. رب ڪري شل ان ٽولن منجهان نه هجون جيڪي مصطفيٰ جي دعائن کان محروم رهجي ويندا آهن. الصلوة والسلام عليك يا رسول الله. الصلوة والسلام عليك يا رسول الله. الصلوة والسلام عليك يا رسول الله. الصلوة والسلام عليك. هو ڇپر ڪيم ڇڏيو گولي پنهنجي گڏيو سچا سيد هي سگ در تي سڏيو پرين پر تئون پکا اچي اوران ڏيو هي در جو ڪتو نه ڪر ڌار مٺا اجال منجا آڌار مٺا اجال منجا آڌار مٺا گيا عاجز جي اوڇنگار مٺا اجال منجا. جنهن کي وسندي واهه نه آهي مٺا، تنهن تان پنهنجي نگاهه نه لاهي مٺا. جنهن کي وسندي واهه نه آهي مٺا، تنهن تان پنهنجي نگاهه نه لاهي مٺا. سڪي ساهه منهنجو نالي الله مٺا، بيواهه ولي نه وساري مٺا. عالم جا ڇپر ڪيما ڇڏيو گولي پنهنجي ڪڍيو سچا سيد هي سگهو در تي سڏيو. پرين پرتئون پکا اچي اوران اڏيو. او هيء در جو ڪتو نه ڪر ڌار مٺا عالم جا. امان سائڻ فرمائي ٿي ته حضور پنهنجي امت جي لاء دعائون پيا گهرن. جڏهن مان موٽي آيس پويون حضور به واپس آيا. سائين فرمايو ته عائشه خبر اٿئي اڄ رات ڪهڙي آ؟ هيء رات شب برات جي رات آ. هن رات رب منهنجي امت جا ايترا ماڻهو بخشيندو آ جيترا عرب جي قبيلي بنو ڪلب جي بدنن، ٻڪرين، رڍن جي جسمن تي وار آهن، ايترا منهنجا امتي پندرهين شعبان جي رات بخشجي ويندا. سبحان الله سبحان الله. عائشه، هيء بخشش جي رات آ، هيء الله جي رضا واري رات آ، هن رات ۾ ڏوهن جون معافيون ملنديون آهن، الله پنهنجي ٻانهن کي بخشي ڇڏيندو آ، پر عائشه، هن رات ۾ جيڪو الله سان شرڪ ڪندڙ آ، ان کي معافي نه ملندي. الله سان جيڪو شرڪ ڪري ٿو ان کي معافي نه ملندي. ٻيو اهو ماڻهو جنهن جي دل ۾ ڪينو آ، بغض آ، ڪاوڙ آ، انهي کي معافي نه ملندي. ٽيون اهو جيڪو مائٽيون ڇنڻ وارو آ، برادريون ٽوڙڻ وارو آ، ان کي معافي نه ملندي. چوٿون جيڪو پنهنجي گوڏ ۽ ڪانئچ کي ٽڻين کان هيٺ لڙڪائيندو آ، انهي کي معافي نه ملندي. ۽ پنجون اهو جنهن تي پيء ماء ناراض آهن، جنهن پنهنجي ابي کي رنجايو آ، جنهن پنهنجي جيجل ماء کي رنجايو آ، ان کي معافي نه ملندي. ولا الي مدمن خمر، جيڪو شرابي آ، شراب جو موالي آ، نشي باز آ، ان کي به پندرهين جي رات تي معافي نه ملندي. انهن ڇهن ماڻهن کان سواء ٻين سڀني کي رب بخشي ڇڏيندو. ها پوء مٺا، جيڪڏهن پيء ماء ناراض ٿئي ته پندرهين اچڻ کان اڳ ۾ معافي وٺجانس. جي مائٽيون ڇنيون ٿئي ته انهن سان وڃي ڳنڍجانء. جيڪڏهن اهي ڇهن ڳالهين مان تو ۾ ڪا شيء هجي ته ان جو ازالو وڃي ڪجانء، پوء پندرهين شعبان تي ٻڪڙا کڻجانء، الله رحمت سان جهوليون ڀري ڇڏيندو. ڇا توهان پندرهين جي لاء تيار؟ ٻچن سان به، مٽن مائٽن سان به رات گذري ويندي، پر فقيرن سان رات گذار، صلات تسبيح جي نماز اتي ٿيندي ۽ سائين منهنجا اجتماعي دعا ٿيندي، الله ڪندو ته تنهنجا به مقدر سنوارجي ويندا. مان سڀني کي خدا واسطي دعوت ٿو ڏيان، پندرهين جي رات درگاهه دلبر آباد موري ۾ اچي دعا ۾ ضرور شريڪ ٿجو. هتو ماشاء الله سواريون تيار آهن، بسون گاڏيون تيار آهن، توهان به تياري ڪيو جي. الله تعالي جل شانه شال اسان کي انهي ڪينن ۽ ڪدورتن کان بچائيندو، ٻيائي ۽ نفاق کان بچائيندو، انهي ڀلاري رات جي رحمتن ۽ برڪتن منجهان اسان جي سينن کي رب منور فرمائيندو. الله ڪريم شال اسان سڀني کي عمل جي توفيق نصيب فرمائيندو. وما علي الا البلاغ المبين. اللهم صل وسلم وبارك علي نبينا محمد وعلي آله.